ٿر ڀٽن جي محبوب پٽن ڳوٺ اڻيهر کان نوجوان ليکڪ بهترين شاعر ڀاء مولا بخش کوسو پنهنجي بي وفا پرينء کي ميارو ڏيندي لکي ٿو، ها راجا ڀاء! هن زماني جي هاڻ ته مون کي خبر ئي نٿي پوي. هن زماني ۾ جيڪو وفادار ماڻهو آ، جيڪو سچي محبت ۽ سچي چاهت ڪري ٿو، الائي ڇو اهو ئي ڏک ڏسي ٿو. اهو بيوفا پرين جيڪو ڪڏهن اسان جي راهه نهاريندو هيو، اسان جهڙي لوڪ کان لڪي روئندو هيو، اسان جا فوٽو کڻي چمندو هيو، اڄ اهو بيوفا پرين الائي ڇو دنيا جي چوڻ تي لڳي ويو آ. هاڻي هو اسان کي وساري ويهي رهيو آ. بس هاڻي هن کي ميارون ڏجن ته ڪهڙيون ڏجن. هن ته وچن ۽ واعدا ڪيا ها ته مولا بخش پيارا دنيا ڀلي اٿلي پوي، ڇا به ٿئي پر آئون ڪڏهن به توکي ڪونه ڇڏيندس. اڄ اهو ئي ساڳيو ماڻهو دنيا جي چوڻ تي مون کان منهن مٽي ويو. اڄ هن جا فوٽو ڏسندو آهيان ته اهو احساس ٿيندو آهي ته هي دنيا واقعي بي وفا آهي. ڪڏهن هو اسان کي پنهنجي هينئين جو هار سمجهندو هو، دلي دلدار سمجهندو هو. اڄ هن اسان کي وساري ڇڏيو. هاڻي هن کي ميارون ڏجن ته ڪهڙيون ڏجن. خوبصورت زندگيء جا ڏينهن پيارا ياد اٿئي. عشق جوڀن جو خماريل نينهن پيارا ياد اٿئي. خوبصورت زندگيء جا ڏينهن پيارا ياد اٿئي. عشق جوڀن جو خماريل نينهن پيارا ياد اٿئي. ويا اٿئي وسري پراڻا پيار يا ڪجهه ياد اٿئي. چاهتن جا ڪنهن وسايا مينهن پيارا ياد اٿئي. پاڻ جت ملندا هئاسين منتظر بڙ آ اڃا. پاڻ وڇڙياسين اجايو ڪيئن پيارا ياد اٿئي. وقت سو ڇا ته وقت هو مهڪيل سڄو ماحول هو. وقت سو ڇا ته وقت هو مهڪيل سڄو ماحول هو. لڙڪ مون کي ڪين ها ڪي هيئن پيارا ياد اٿئي. مرڪ تنهنجيء تي سدائين محفلون مچنديون هيون. مرڪ تنهنجيء تي سدائين محفلون مچنديون هيون. ڪونه اڳ مايوس هئين تون ايئن پيارا ياد اٿئي. خوبصورت زندگيء جا ڏينهن پيارا ياد اٿئي. عشق جوڀن جو خماريل نينهن پيارا ياد اٿئي. ها منهنجا بيوفا پرين توکي ناهي پتو ته هي مولا بخش کوسو جنهن توسان ڪيڏي محبت ڪئي آ. اڄ پنهنجي ڳوٺ کان پري روشنين جي شهر ڪراچي ۾ زندگي گذري پئي. پيٽ گذر خاطر خبر ناهي ته ماڻهو ڪٿي ڪٿي ڌڪا کائيندو آ. ڪي ديس ۾ ته ڪي پرديس ۾. پر ماڻهو جتي به هوندو آهي ته پنهنجي پيارن کي ناهي وساريندو. مون ته توکي هڪڙو پل به ناهي وساريو. سچ جي پڇين. يارن ۽ دوستن سان ويهندو آهيان يا تنهائيء ۾ ويهندو آهيان ته تنهنجون يادون وڪوڙي وينديون آهن. ڪنهن پل تنهنجا پيار ياد ايندا آهن. ڪنهن پل تنهنجو رسڻ ياد ايندو آهي ته ڪنهن پل تنهنجو ڳل ڳراٽيون پائي مون کي پرچائڻ ياد ايندو آهي. پر وري ياد ته تنهنجون بي وفايون به اينديون آهن پرين. الائي ڇو چوندا آهن ته ماڻهو موسم وانگي مٽجي ويندا آهن. شايد تون به موسم وانگي مٽجي وئين. پر هي مولا بخش کوسو اڄ به ناهي مٽيو. اڄ به توکي ساري ٿو. تنهنجي راهه نهاري ٿو. ها منهنجا پيارا پرين تون بي وفا ٿي وئين ته توکي ڇا چئجي، ڪهڙي ميار ڏجي. بس ڌڻي در دعا آهي ته رب ڪري تون شاد هجين، آباد هجين. گلاب جي گلن جيئن ٽڙندو رهين، مهڪندو رهين. هي مولا بخش کوسو ڏکن ۾ به زندگي گذاري ويندو. بس ڏک اهو رهجي ويو. ته توکي سچيء دل سان چاهيو هو، توسان سچو پيار ڪيو هوم، اڄ اهو ئي پيار، اڄ اهو ئي پيار مون کي روئاري ٿو ۽ اهو احساس ڏياري ٿو ته ماڻهو واقعي به مٽجي ويندا آهن. تو هن مولا بخش کوسي جو پيار وساري راهن ۾ روئاري سٺو نه ڪيو آ پرين پر وقت ايندو ته توکي قدر پوندو ته مولا بخش کوسي جو پيار ڇا هيو، ان جي محبت ڇا هئي، ان جي چاهت ڇا هئي. ائين به ناهي ته اسان کي ڪير نٿو چاهي، اسان کي چاهڻ وارا به هزارين آهن پرين، پر بس چوندا آهن جتي دل لڳي سو اسان جي دل توسان لڳي وئي پر اسان کي پتو نه هيو ته دل لڳائي رڳو درد پرائينداسين. بس تون خوش هجين، تون شاد ۽ آباد هجين، ها شاد ۽ آباد هجين. وسري وڃ مون کان وسري وڃ. وسري وڃ مون کان وسري وڃ. الله کي مر منهنجي دل مان هاڻي نڪري.